جیڑھا تیں ان بݨایا ہے ایویں۔ واہ۔ جیڑھا تیں ان بݨایا ہے ایویں، دوستی دا معیار نہیں ہوندا۔ جی سر۔ کیا بات ہے چاچا۔ بݨایا ہے ایویں، دوستی دا معیار نہیں ہوندا۔ دوستی دا معیار نہیں ہوندا۔ بندہ بندے دا یار ہوندا ہے، بندے بندے دا یار نہیں ہوندا۔ واہ واہ، واہ واہ، وݙیاں حیاتیاں، تیݙیاں حیاتیاں، ولا پڑھسوں، ولا پڑھسوں۔ شاکر کاشف صاحب۔ ولا پڑھسوں۔ کیا بات ہے چاچا عظمت۔ جیڑھا تیں ان بݨایا ہے ایویں، دوستی دا معیار نہیں ہوندا۔ واہ۔ بندہ بندے دا یار ہوندا ہے، بندے بندے دا یار نہیں ہوندا۔ تاڑیاں، تاڑیاں۔ بندہ بندے دا یار نہیں ہوندا۔ بہت اچھا۔ ٻہوں سوہݨا شعر ہے، ولا منڈھوں سݨا۔ واہ، واہ۔ جیڑھا تیں ان بݨایا ہے ایویں، دوستی دا معیار نہیں ہوندا۔ بندہ بندے دا یار ہوندا ہے، بندے بندے دا یار نہیں ہوندا۔ عارف دستی صاحب، سر ݙیویجے تاں یار وت ملدے۔ اوئے، جی سر، جی سر، جی سر۔ واہ۔ تیݙیاں حیاتیاں۔ سر ݙیویجے تاں یار وت ملدے، کملا عشق اچ ادھار نہیں ہوندا۔ اوئے خیر ہو۔ تیݙیاں حیاتیاں، تیݙیاں حیاتیاں۔ سر ݙیویجے تاں یار وت ملدے، کملا عشق اچ ادھار نہیں ہوندا۔ کاشف صاحب، جو ساݙے ڳل دی عجیب قسمت ہے۔ شعراء واسطے۔ ساݙے ڳل دی عجیب قسمت ہے، ہار ہوندی ہے، ہار نہیں ہوندا۔ ہائے، ہائے۔ تیݙیاں حیاتیاں، تیݙیاں حیاتیاں۔ چاچا عظمت، کیا بات ہے۔ ہائے، ٻہوں سوہݨے شعر۔ ساݙے ڳل دی عجیب قسمت ہے، ہار ہوندی ہے، ہار نہیں ہوندا۔ پیار ہݨ وی ہے تیݙے آوݨ دا، پہلے آنگ انتظار نہیں ہوندا۔ واہ واہ، واہ واہ۔ اساں خود کوں بیکار کر چھوڑیے، اونویں کجھ وی بیکار نہیں ہوندا۔ واہ۔ جیکوں واہ واہ دی لوڑ ہے عظمت، واہ۔ اونجھے شعریں چ معیار نہیں ہوندا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جیکوں واہ واہ دی لوڑ ہے عظمت، شاباش، بہت اچھا۔ اوندے شعریں چ معیار نہیں ہوندا۔ ہک ݙوہڑا عنبر صاحب دی فرمائش تے، جو توں من نہ من پر نہیں وسریا، اڄاں ٻیٹ جناب دیاں جائیں ساکوں۔ ہائے، ہائے۔ توں من نہ من پر نہیں وسریا، اڄاں ٻیٹ جناب دیاں جائیں ساکوں۔ ہائے ہائے، ٻہوں سوہݨا بند ہے، واہ۔ او چرک سویل دے راہ رستے، او بھاݨ تے ٻلدیاں بھائیں ساکوں۔ ہائے ہائے ہائے۔ درد ݙیکھو یار۔ دل خوش تھیندے جے مل پوندن، تیݙی جھوک دے لوک کتھائیں ساکوں۔ ہائے ہائے۔ جیڑھے کل تائیں ٹور سنڄاݨدے ہن، اڄ عظمت ڄاݨدے نہیں ساکوں۔ ہائے ہائے ہائے۔ تاڑی بھائی، تاڑی۔ واہ واہ۔ کیا بات ہے۔ واہ واہ واہ۔ حق ادا کیتے یار خالد۔ توں من نہ من پر نہیں وسریا، اڄاں ٻیٹ جناب دیاں جائیں ساکوں۔ امان، امان، امان۔ او چرک سویل دے راہ رستے، او بھاݨ تے ٻلدیاں بھائیں ساکوں۔ دل خوش تھیندے جے مل پوندن، تیݙی جھوک دے لوک کتھائیں ساکوں۔ امان۔ جیڑھے کل تئیں ٹور سنڄاݨدے ہن، اڄ عصمت ڄاݨدے نئیں ساکوں۔ تے جیویں توں بدلیا ہیں خان میݙا، تیݙے ٻیٹ وی رنگ بدلائے ہوسن۔ واہ واہ، تیݙیاں۔ مہربانی۔ کیا خوب ہے یار، بہت اچھے۔ جیویں توں بدلیا ہیں خان میݙا، تیݙے ٻیٹ وی رنگ بدلائے ہوسن۔ امان، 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 امان۔ کئی بدلے ہوسن راہ رستے، کئی ٻیڑیاں پتݨ وٹائے ہوسن۔ پر پک ہے پیار دے پاندھی دے، نہ وقت نشان مٹائے ہوسن۔ واہ، واہ، واہ۔ تیݙی عصمت جھوک دے رستے تے، ساݙے اڄ وی پیرے پئے ہوسن۔ ہائے۔